زينة. السلام عليكم. وعليكم السلام صديق، كيف حالك؟ ऑर्डर في موجود ऑर्डर؟ ما في اوردر ده، خلاص كله خلاص اوردر. هذا منو ما في؟ منو في موجود؟ موجود. في ده؟ هذا دبل جينجر برجر هاي في دبل جندر. كريسبي ज़्यादा. جاي. هذا فرانسيسكو فرانسيسكو. كله موجود. كل ما هذا صورة كله موجود صديق. ما في هذا عصير كله موجود، ساندويتش موجود، هذا صان موجود، كله موجود. ايش فيني؟ هذه بانيني بانيني بوري. بانيني جلد चिकन. ايوه. هذا وين بانيني؟ هذا بانيني चिकन، هذا بانيني جلد चिकन، هذا بانيني ذهبي، هذا بانيني بوبكورن، بانيني هذا تيستي، بانيني هذا تشيلاوس. فين صديق؟ فريش برجر. كله فريش، هذا ما في هذه فريش. ده فلوس موجود.